Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Bonjour tout le monde, j'espère que vous allez très bien. EST و EET كلمتان تنطقان تقريبا بنفس الطريقة لكنهما تختلفان كليا في المعنى. مثلا نستعمل ومثلا نستعمل هذا ما سنتعرف عليه في درس اليوم. إذن فلنبدأ على بركة الله. إذا نبدأ بتعريف الكلمتين كل واحدة على حدة. Avec EST, c'est le verbe ou l'auxiliaire être conjugué à la troisième personne du singulier au présent de l'indicatif. La conjugaison du verbe être au présent, c'est je suis, tu es, il est, nous sommes, vous êtes, ils sont. كما تلاحظون فإن هنا هو le verbe être. الفعل يكون مصرف في زمن الحاضر مع الضمير الغائب il. On peut le remplacer par it. إذن it هو le verbe être conjugué à l'imparfait. بما أن فعل فإننا يمكن أن نصرفه في أزمنة أخرى مثل الماضي. وإذا وجدناه في جملة ما فإنه يمكننا استبداله ب it. Il se prononce Exemple, il est heureux. إذن هنا يمكننا استبداله ب était. فنقول il était heureux. نمر الآن إلى ET. Si la conjonction de coordination, les conjonctions de coordination sont mais, ou, oui, donc, or, ni, car. سنتعرف عليها في فيديو لاحق إن شاء الله بالتفصيل. Il joue le rôle de lien entre deux mots, groupe de mots ou de phrases. joue le lien بمعنى يقوم بدور رابط بين كلمتين أو مجموعة من الكلمات أو جمل. لا يمكننا تصريفه بما أنه ليس فعل. est un mot qui ne change pas. هو كلمة لا تتغير. Il se prononce et on peut le remplacer par et puis. Exemple, j'aime le sport et le dessin. أحب الرياضة والرسم. إذن هنا j'aime le sport et le dessin. هنا ربطنا بين كلمتين كلتاهما عبارة عن اسم. إذن نستعمل la conjonction de coordination أداة الربط le sport et le dessin. في اللغة الفرنسية يقابلها في اللغة العربية أداة العطف و. أحب الرياضة والرسم. إذا نمر الآن إلى بعض الأمثلة لكي نفهم جيدا. المثال الأول Ali et Omar sont allés au cinéma. Ali وأومار ذهبا إلى السينما. إذا هنا لدينا علي هو اسم، أومار هو اسم. إذا نقوم بربط بينهما بحرف عطف une conjonction de coordination. لذلك نضع ET. لكننا إذا وضعنا EST فإننا نستبدله ب ET فنقول Ali était Omar sont allés au cinéma. هذه الجملة خاطئة. المثال الثاني أمينة est partie en voyage. إذن هنا لكي نعرف هل يمكننا استعمال EST نقوم باستبداله ب ET فنقول أمينة était partie en voyage. إذا الجملة بقيت صحيحة. لذلك فإن EST هو فعلا الكلمة التي يجب استعمالها في هذه الجملة. المثال الأخير أنيس est tombé et il pleure. إذا هنا أنيس est tombé et نستبدله ب était فنقول أنيس était tombé. الجملة بقيت صحيحة. إذا نستخدم EST. أنيس est tombé et il pleure. هنا لدينا أنيس est tombé هي عبارة عن جملة. il pleure هي جملة. لأن نقوم بالربط بينهما ب ET la conjonction de coordination. لأننا إذا استخدمنا EST تصبح الجملة أنيس est tombé était il pleure جملة خاطئة. إذن ET هو الكلمة التي يجب استخدامها. دونك قلنا بأنه يمكننا استخدام EST إذا كنا
قادرين على استبداله ب été. نستبدله في تلك الجملة ثم نرى هل بقيت هذه الجملة صحيحة. كانت خاطئة فإننا نستعمل et. أما et فإننا نستعمله عندما نكون قادرين على استبداله ب et puis، وكذلك عند الربط بين كلمتين la même nature، يعني اسمين، صفتين، فعلين أو جملتين. الآن نمر إلى تمرين لكي نرى هل فهمنا جيدا. إذن هنا لدينا جمل، المطلوب هو معرفة أي من A يجب علينا استخدامه، هل et أم est. إذن الجملة الأولى: Le chat et le chien dorment sur la terrasse. الثانية: Le football est son sport préféré. الجملة الثالثة: Mes parents et mes frères ne sont pas à la maison. والأخيرة: La lampe est allumée. هنا يمكنكم إيقاف الفيديو لتحاولوا الإجابة وحدكم ثم نعود معا للحل. الآن نمر إلى حل تمرين. Le chat et le chien dorment sur la terrasse. القط والكلب نائمان على السطح. إذن هنا لدينا le chat هو عبارة عن اسم، le chien عبارة عن اسم كذلك. إذن نقوم بالربط بينهما ب et la conjonction de coordination. لأننا إذا استعملنا est نستبدله ب était فنقول le chat était le chien dorme sur la terrasse، فإنها جملة خاطئة. الجملة الثانية: le football est son sport préféré. إذا استعملنا est فإننا نستبدله ب était فنقول le football était son sport préféré. الجملة بقيت صحيحة، إذن بالفعل يجب علينا استعمال est الذي هو le verbe être. الجملة الثالثة: Mes parents et mes frères ne sont pas à la maison. Mes parents هو عبارة عن اسم، mes frères اسم كذلك، فإننا نقوم بربط بينهما بحرف العطف la conjonction de coordination et. إذا استعملنا est واستبدلناه ب était نقول mes parents étaient mes frères ne sont pas à la maison. إذن الجملة خاطئة، المطلوب هو استعمال et conjonction de coordination. الجملة الأخيرة الآن: La lampe est allumée. إذن هنا نضع est نستبدله ب était تصبح الجملة La lampe était allumée. إذن الجملة بقيت صحيحة، فإنه بالفعل نستعمل est الذي هو الفعل يكون. إذن كان هذا الدرس اليوم، أتمنى أن تكونوا قد فهمتم جيدا. قلنا بأن et هو عبارة عن أداة ربط تربط بين كلمتين، فعلين، اسمين، جملتين. أما est فإننا إذا تمكنا من استبداله ب était وبقيت الجملة دائما صحيحة فإننا نستعمل est الذي هو le verbe être. إذن بهذا نكون قد وصلنا إلى نهاية الفيديو. أتمنى أن تكونوا قد استفدتم وأن الفيديو قد نال إعجابكم. شكرا على متابعتكم والسلام عليكم.